ته سنڌ جي ثقافت اها آهي ته نياڻي پنهنجي مٿي تان رئو لاهي ۽ مٿي اگهاڙي روڊ تي ڊانس ڪري. او بي غيرت توکي ڪنهن سمجهايو آ ته سنڌ جي ثقافت اها آهي ته ڇوڪري پنهنجي مٿي تي پٽڪو ٻڌي. توکي ڪنهن سمجهايو آ ته سنڌ جي ثقافت اها آهي ته نياڻي پنهنجي مٿي تي ٽوپي پائي. نه، الله جو عذاب آ ان قوم جي مٿان. منهنجي محبوب نبي فرمايو، پاڻ فرمايائون ته الله جي عذاب جو انتظار ڪريو جڏهن مرد عورتن وارو لباس پائن ۽ عورتون مردن وارو لباس پائن. پٽڪو ڪنهن کي ٿو ٺهي؟ قسم کڻي ٻڌايو، الله جو قسم کڻي ٻڌايو ڪنهن کي ٿو ٺهي پٽڪو؟ سنڌي ٽوپي ڪنهن کي ٿي ٺهي؟ نياڻيء جي مٿي تي سنڌي ٽوپي ٺهي ٿي. نياڻيء جي مٿي تي پٽڪو ٺهي ٿو ۽ ان کي اسان سنڌي تهذيب چئون، ان کي اسان سنڌي ثقافت چئون ۽ توهان نيٽ تي جيڪا ڪراچيء جي وڊيو پئي آ ان ۾ توهان ڏسو ڇا حالت آ. اهي سنڌ جون نياڻيون هن، انهن نياڻين تي اسان فخر ڪيون. جن کي توهان مٿي اگهاڙو روڊ تي نچايو ٿا، جن جي مٿي تي پٽڪا ٻڌي روڊ تي نچايو ٿا، جن جي مٿي تي توهان ٽوپيون پارائي نچايو ٿا. ٽوپي مٿي تي، پٽڪو مٿي تي يا مٿي اگهاڙي وري اجرڪ ڪلهي تي. ڪهڙي تهذيب آهي اها سنڌ جي؟ هي سنڌ جي تهذيب ناهي. سنڌ جو ماڻهو غيرت مند آ. سنڌ جو ماڻهو پنهنجي نياڻيء جي مٿي تي رئو ٺهندو آ. سنڌ جو ماڻهو ڀرچوندو آ ته منهنجي نياڻيء جو مٿو ڍڪيل هجي، منهنجي نياڻيء جي مٿي تي رئو هجي. مرد جي مٿي تي پٽڪو ٺهندو آ، مرد جي مٿي تي ٽوپي ٺهندي آ، عورت جي مٿي تي رئو ٺهندو آ، عورت جي مٿي تي برقعو ٺهندو آ. جيڪي حدون خدا، خدا جي رسول مقرر ڪيون. جيڪي قومن جي تهذيبن مقرر ڪيون، انهن جي پابندي ڪرڻ اها قوم جي ثقافت هوندي آ. نياڻين کي روڊ تي نچائڻ اها سنڌ جي ثقافت ڪونهي ڪا. سبحان الله. سنڌ جي ثقافت اها ناهي. اسين سنڌي غيرتمند آهيون. الله اسان کي غيرتون ڏنيون هن. اسان کي خبر آ ته اسان جي نياڻي ڪهڙي معاملي ۾ ٺهندي، اسان جي نياڻي جي عزت ڪٿي آ، اسان ڄاڻون ٿا پيا، اسان جي مرد جي عزت ڪٿي آ، اسان ڄاڻون ٿا پيا. انهن ٽي وي چيلنن جي ذريعي اسان کي نه سمجهايو ته اسان جي عزت ڇا ۾ آ، اسان جي ذلت ڇا ۾ آ. الله ۽ ان جي رسول جيڪي اسان جي لاء حدون مقرر ڪيون آهن، خدا ۽ خدا جي رسول جي حڪم مڃڻ ۾ عزت آ ۽ اسان جي غيرتمند سنڌ جي جيڪا تهذيب آهي، جنهن تي اسان کي فخر آ، هي سنڌي ٽوپي دنيا جي ڪا به اهڙي ٽوپي ڪٿي به ڪونهي ڪا، جنهن ۾ ائين محراب ٺهيل هجي. سبحان الله. ڪائي به ٽوپي دنيا ۾ اهڙي ڪونهي جنهن تي محراب هجي. هي سنڌ جي ثقافت آ، سنڌ جي ٽوپي آ، جنهن تي محراب ٺهيل آ ته پيشاني کليل هجي، سجدي ڪرڻ واري کي سجدي ۾ سهولت ٿئي. سجدي ۾ سهولت ٿئي. هي ٽوپي ٺهي ئي انهيء ڪري هئي ته نماز تي پايو، پيشاني کليل هجي تا ته سجدي ۾ اوهان جي لاء ڪا رڪاوٽ نه ٿئي. هي نمازين جي ٽوپي آ. الله جي محبوب جي امت جي غيرتمند مردن جي ٽوپي آهي. منهنجا ادا، منهنجا ڀاء، حضرت سيد.